دونك دابا لا ريبونس الحرفيه غادي عندنا on a ABCD est un parallélogramme. Qu'est-ce que ça veut dire ABCD est un parallélogramme? Les propriétés اللي شفناهم سبق قطراه لهما نفس المنتصف. Les diagonales de parallélogramme au même milieu. Donc, puisque AC et BD, les diagonales de ABCD, donc AC et BD au même milieu. يعني AC و BD عندهم نفس المنتصف. Or, le milieu de AC عندنا هو منتصف قطعة AC. مادام أن AC و BD عندهم نفس المنتصف، إذا O راه منتصف حتى BD، قطعة BD O منتصف قطعة BD. دونك ما معنى O منتصف AC؟ Qu'est-ce que ça veut dire O le milieu de AC? O le milieu de AC signifiait que la distance EA égale à la distance OC égale à AC divisé par 2. O, le milieu de BD, signifiait que la distance ED égale à la distance OB égale à la distance BD divisé par 2. يعني O منتصف قطعة AC كتعني أن المسافة OA هي نفسها المسافة OC هي نفسها المسافة AC على جوج. يعني قلنا بلي أن المنتصف كيقسم لنا القطعة إلى قطعتين متقايستين. نفس الشيء O منتصف BD يعني المسافة OD هي نفسها المسافة OB هي نفسها المسافة BD على جوج، لأن الأو يقسم القطعة BD إلى قطعتين متقايستين اللي هما OD و OB. Puisque AC égale à BD, donc on a AC égale à BD, c'est-à-dire OA égale à OC, c'est-à-dire AC divisé par 2 égale à BD divisé par 2, c'est-à-dire OA égale à OC égale à OD égale à OB. يعني عندنا OA مسافة OA تساوي المسافة OC تساوي AC على 2، والمسافة OD تساوي المسافة OB تساوي المسافة BD على 2. مادام BD المسافة BD تساوي المسافة AC، إذا إلا قسمنا على جوج غتبقى لنا المسافة AC هي نفسها المسافة AC على جوج هي نفسها المسافة BD على جوج. دونك OA تساوي OD. مادام OA تساوي OC و OD تساوي OB، إذا OA تساوي OC تساوي OB تساوي OD. إذا بينا بلي أن المسافات كلها متقايسة. دابا غندوزو لطبيعة الرباعي. إذا حنايا بدينا باراليلوغرام عنده قطراه متقايسان، لقيناه في الشكل الهندسي لقيناه بلي هو مستطيل. دابا غادي بينا هذه باش نستعملو الخصائص ديال المثلث المتساوي الساقين. On a OA égale à OB, c'est-à-dire OAB d'un triangle isocèle. يعني مادام OA تساوي OB المثلث OAB هو مثلث متساوي الساقين. قلنا بلي أن les angles de base d'un triangle isocèle sont égaux. يعني زاوية القاعدة في مثلث متساوي الساقين متقايستان. إذا الزاوية OAB تساوي الزاوية OBA. بنفس الطريقة غادي نبينو بلي أن الزاوية OAD تساوي الزاوية ODA. On a AB parallèle à CD. هاد لا ديمونستراسيون هنايا غادي نشوفو من بعد علاش درناها. AB يوازي CD، إذا الزاوية CAD تساوي الزاوية ACB، و AD يوازي BC، إذا الزاوية DAC تساوي الزاوية ACB. إذا الزاوية CAD هي نفسها الزاوية OAD، والزاوية ACB هي نفسها الزاوية OCB، يعني لحقاش O تنتمي إلى القطعة AC.
كذلك الزاوية دي اس سي تساوي الزاوية اس سي بي، يعني الزاوية او اس سي تساوي الزاوية ا او سي بي. دونك إلا جمعنا الزاوية او ا بي بليس لونغل او ا دي كتساوي لنا الزاوية او بي ا بليس او بي سي كتساوي او سي ا بليس او سي دي كتساوي او دي سي بليس او دي ا. دونك كاع لي زونغل ديال هاد الريكتونغل سون ايغو. الزاوية بي ا دي لونغل بي ا دي ايغال لونغل ا دي سي ايغال لونغل دي سي بي ايغال لونغل سي بي ا. وراه حنا شرنا بلي ان الا كان عندنا مربعي مجموع قياسات زواياه متقايسه، اذا مادام انها متقايسه كلها والمجموع ديالها كيعطينا 360 درجه غادي نعوضوا وحده فيهم، تعوضنا كاع الاخرى كاع الزوايا الاخرين لحقاش كلهم متقايسين. اذا 4 ا دي بي كتساوي لنا ايغال 360 دوغري. دونك ا دي بي ايغال 360 دوغري سير 4 هادي بنحسبوها تعطينا 90. دونك فينالمون لقينا بلي ان ABCD est un rectangle car est un parallélogramme admet 4 admet un angle droit. Donc est un rectangle. إذا هاد الشيء أنا راني هنايا ما استطعتش نكتب الزوايا، ندير الشابو ديال الزوايا، خصكم تضيفوه فين ما تلقاو شي اونغل ضيفوا لها. عندكم تغلطوا هنايا راني دايره واحد المثلث ولكن راه باين بلي انه مثلث هنايا. قلنا او ا ايكال او بي، الوغ او ا بي اي ايزوسيل يعني مثلث متساوي الساقين. هنا ما نديروش، ولكن في هذه وهذه نديرو الشابو، في هذه وهذه نديرو الشابو، في الاخر كاع الزوايا خصنا نديرهم فيهم الشابو. والكور غادي تنقلهم من الكتاب وغادي نعطيكم تمارين. Donc la réponse, on va tracer un parallélogramme، يعني غادي ننشئو متوازي اضلاع بحيث القطران متقايسان. غادي نبدي بالقطرين. دونك دونك هنايا راه ما عطاناش نفس لي نوت اللي راني خاديهم في لا ديمونستراسيون. ا بي سي دي عطانا ا سي ا فتحه دي. دونك ماشي مشكل، المهم حنا ليسونسيال اننا نفهموا كيفاش نتوما سميوو ا سي بي ا بي سي دي. دونك on va tracer les le parallélogramme ديالنا. دونك on a AC دونك عندنا AB فتحة هي اللي راها عندنا هي AC، و CD هي D. دونك هنايا من خلال الشكل لاحظنا بلي ان الرباعي هو مستطيل. دونك في الاول كان عندنا في لاكتيفيتي الاولى بينا بلي انه الا كان عندنا واحد الباراليلوغرام عنده زاويه قائمه هو مستطيل. دابا غادي نبينوا الا كان عندنا واحد الباراليلوغرام اللي هو متوازي اضلاع وقطراه متقايسان فانه مستطيل. وكنت شرت ليها في الاول قلت لكم بلي ان هاد لي دياغونال سون ايغو.
دونك دابا غادي نثبتوها. دابا غادي نثبتوها جبريا ونمشيو هندسيا عفوا، وغادي نمشيو نثبتوها حرفيا، يعني نبرهنوا عليها. دونك بعدا غادي نقيسو بلي ان المسافه فتحه، المسافه سي دي حتى هي متساويين. دونك لقيناهم متساويين، يعني عندنا لقينا الرباعي متوازي اضلاع. هادشي اللي درناه غادي نمشيو نبرهنوا عليه. دونك هادشي اللي درناه غادي نمشيو نبرهنوا عليه. هادشي اللي نكتبوا لكم نوطيوه، غير واش حتى هما نتوما ملي تجيو تنوطيو غادي تنوطيو الأ والبي والسي والدي كما العاده.